دوازی بمبریت آخری سما شخانندی کی دسنو حاکی یعنی برفانی حاکی ٹورنمنٹ سرتا ورسیدو دوور پا میدان کی کیدن کی ددی اور حاکی فائنل میچ شخانندی مسلمانانو ٹیم او برون کیلاش ٹیم پرمنس کی اوشو دوارو ٹیمونو لبغارو دیر خوندور لوبا اکڑا دی لوبا کی دا شخانندی ٹیم تسلور مقابلہ کی پا وو گولو سرا دا کیلاش قبیلی برون ٹیم تا ماتی ورکلو ددی لوبی کتو دا پارا دا چترال او لرو برنا سیلنن کتو دا رازی او خوندونا تی ناخلی دا پارا گراؤنڈ پا کار دی دی تا پارا امرجنسی چلتا ایمبونس پا کار دی دی تا پارا ڈاکٹر پا کار دی دے دا پارا دا سہولتی پا کار دی چی دا شی او برقرار پا دی چی ولی چی پاکستان کی دا یو دیر زبردست گیم دی او کچر دا دغو نشنو دا خو نکی گی ولی چی دا غریبانان خو اپنی مدد آپ کئی دا خو بیوس خلق دی دا فائنل مش پا مقع بانی دا وزیراعلا خیبر پختونخوا پا اقلیتی چارو بانی معاون خصوصی وزیزدہ کے لاش مشر ملمو اگی پا لبغار کی ٹرافی او کپونا تقسیم کرل پردی محل ڈسٹرکٹ سپورٹ افیسر عبدالرحمت اعلان اکلو چراتون کی کال نبا دسنو حاکی دا خوندور لوبا دا کلینڈر ایونٹ پتو گا یعنی پا سرگاری تو کا منظری شی دسنو حاکی فائنل میچ لوبی تا دا ٹورزم کارپوریشن خیبر پا تنخوا داڑا خا ارگنائزنگ کمیٹی لا 1,40,000 روپے وینر ٹیم تا 1,00,000 اور رنر اپ ٹیم تا 500 روپے نقد انعام ورکلی شو ددی لوبی کتو دا پارا گرش میں سیلانیان شہان دی طرح گل احمد فاروقی مانن ٹی وی چترال